ستوديو الغباشي number one présente شيخ الشيوخ number one عبدو القدميري. مع ملك القصح الشاب سيمو الفاسي. قول الغباشي قول. يا صاحبي راك مريض، خاطيك من قيل القال، نمشيو معاك بعيد نعرف علينا رجال، هضرة في ظهر خاطينا علينا ما يقدروش، الكلاب النباحة معروفين ما يعدوش. يا عشيري راك مريض، خاطيك من القيل والقال، نمشيو معاك بعيد يا معروفين رجال، هضرة في الظهر خاطينا علينا ما تقدروش، الكلاب النباحة معروفين ما يعضوش. ولفتو بالمرقات القوة موجودة، غنسقى بالورقة نوركم يا القرودة، بيتونا تكنشنا نخافو على والدينا، حنا ربي نصرنا يعطينا على قد يدينا. ولفتو بالورقة تلقاوها موجودة، غنتقوا بالورقة نقردكم يا القرودة، لقيتونا تكمشنا نخافو على والدينا، لا ربي ساترنا يعطينا على قد يدينا. يا صاحبي راك مريض، خاطيك من قيل القال، نمشيو معاك بعيد نعرف علينا رجال، هضرة في ظهر خاطينا علينا ما يقدروش، الكلاب النباحة معروفين ما يعدوش. يا عشيري راك مريض، خاطيك من القيل والقال، نمشيو معاك بعيد يا معروفين رجال، هضرة في الظهر خاطينا علينا ما تقدروش، الكلاب النباحة معروفين ما يعضوش. نعطيك الخلاصة باش نكون معاك واقعي، كل حرب عندها سياسة وانت ماشي طبيعي، العود كي كيجفل راح يقطع الجامو، والبطل كيخسر راح يطيح علامو. نعطيك الخلاصة باش نكون واقعي، الحرب عندها سياسة انت ماشي طبيعي، العود باللي جبال راه يطيح الجامو، البطل كي يخسر راه يطيح علامو. يا صاحبي راك مريض، خاطيك من قيل القال، نمشيو معاك بعيد نعرف علينا رجال، هضرة في ظهر خاطينا علينا ما يقدروش، الكلاب النباحة معروفين ما يعدوش. يا عشيري راك مريض، خاطيك من القيل والقال، نمشيو معاك بعيد يا معروفين رجال، هضرة في الظهر خاطينا علينا ما تقدروش، الكلاب النباحة معروفين ما يعضوش. ولفتو بالمرقات القوة موجودة، غنسقى بالورقة نوركم يا القرودة، بيتونا تكمشنا نخافو على والدينا، حنا ربي نصرنا يعطينا على قد يدينا. ولفتو بالورقة تلقاوها موجودة، غنتقوا بالورقة نقردكم يا القرودة، لقيتونا تكمشنا نخافو على والدينا، لا ربي ساترنا يعطينا على قد يدينا. يا صاحبي راك. مريض، خاطيك من القيل والقال. نمشيو معاك بعيد، معروف علينا رجال. هضرة في ظهر خاطينا، علينا ما يقدروش الكلاب.